ਉਹ ਚੋਵੀ ਵਾਰ ਗੱਲ ਇਹ ਇੰਨੇ رشتے دار انہوں بڑا طریقے نال مطلب گڈیا چھڈیا تے بڑا کٹھے کام شام کرن دے پانی شان لے دے کھاتاں جیویں ہوندا جیویں ہن کمان دی ہوندی ہے نا صحیح اچھا ٹھیک ہے کمان تیار ہو گیا ویلنا چھڑنا لگ گیا ویلنا آئی نا اگے تے کبھی لیندے ہاں داناں تے او داناں تے ویلنے ہیں اج کل تے پیٹر آ گیا تے ہاں جیواں سب موٹر میں پے اج کل جدید دور آ گیا ہاں پہلے داناں چنگے داناں تے لے آں داناں سوچے سارے دے داناں تے کر سائیں اپنے چیڑے دیوار نا اس بندے میرے رشتہ دار ڈاڈے دے اس دو کھوا دتے اب ڈان ہاں تیرا پیو ترا کھوائی دو کھوا دتے اس مطلب ہے میں اس دو کھوائی نا تے میرے ڈاڈے تو چاترا ہے دیکھو ترا کھوائی کم ودا رو ہاں ودا ہے ڈیلی دا ڈیلی دا او مطلب ہے چار کھوائیں او پانچ کھوائے کی اترا وانا 10 15 دیواراں بعد نا ایک دان پڑ گیا 18 20 ہو گیا اچھا روز بس دی بھائی روز بس دی ائی ہن ایک 18 کھوائی 20 20 کھوائی اچھا موشن لگ پینا پیٹ خراب ہونا پریشان لمبی ہوتی ہے پتا ہے کمان دکھوایا ہونا کمان تو اپنے
ਟੈਨ ਘਰ ਮੈਂ ਨਾ ਇਹਨਾਂ ਦਾ ਖਾਣਾ ਖਾਵਾਂ ਹਾਂ ਪਿਆਜ ਨੂੰ ਕੋਈ ਕਾ ਪੇਟ ਆਪਣਾ ਹੈ ਪੇਟ ਆਪਣਾ ਹੈ ਨਾ ਪੇਟ ਦਾ ਆਪਣਾ ਹੈ ਤੂੰ ਗੱਲ ਆਈ ਗੱਲ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਬੜੀ ਕੰਮ ਦੀ ਹੈ ਵੀਰ ਇਹ ਸਭ ਕੀ ਗੱਲ ਹੈ ਸਭਾ ਕੇ ਪਿਆ ਕਿ ਅਗਰ ਤੁਹਾਡੀ ਸ਼ਾਇ ਹਾਈ ਖਾਣਾ ਖਾਵਣ ਗਏ ਹੋ ਨਾ ਤਾਂ ਤੁਸੀਂ ਇਹ ਨਾ ਸਮਝੋ ਕਿ ਮੁਫਤ ਮਾਲ ਹੈ ਮੁਫਤ ਮਾਲ ਸਮਝ ਕੇ ਆਪਣੇ ਪੇਟ ਨਾ ਖਰਾਬ ਕਰ ਬਹੁਤ ਗੱਲ ਬੜੀ ਇਹ ਤਰੀਕੀ ਗੱਲ ਹੈ ਮਤਲਬ ਇਹ ਹੁਣ ਤੁਹਾਡਾ ਕਮਾਂਦ ਹੈ ਤੁਸੀਂ ਥੋੜਾ ਥੋੜਾ ਕਮਾਏ ਨਹੀਂ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਦਿਰਾ ਲੈ ਜਿੰਦਗੀ ਠੀਕ ਹੈ ਕਮਾ ਲੈ ਮੈਂ ਸਾਦਾ ਦੋ ਜਿਵੇਂ ਅੱਜ ਦੀ ਤੁਹਾਨੂੰ ਬੜੀ ਇੰਟਰਸਟਿੰਗ ਤੇ ਪੁਰਾਣੀ ਗੱਲ ਸੁਣਾਈ ਸੀ ਪੁਰਾਣੀ ਗੱਲ ਸੁਣਾ ਵਾਈ ਤੁਹਾਨੂੰ ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਹੋਵੇ ਤਾਂ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਤੇ ਲਾਈਕ ਕਰੋ ਕਮੈਂਟ ਕਰੋ